24-نويابىر كۈنى كەچتە ئۈرۈمچىدە يۈز بەرگەن ئوت كېتىش ۋەقەسى ئۈرۈمچى ۋە خىتاي ئۆلكىلىرىنىڭ كۆپلىگەن شەھەرلىرىدە شى جىنپىڭنىڭ ھاكىمىيىتىنىڭ يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈش سىياسىتىگە قارشى نارازىلىق نامايىشلىرىنىڭ باشلىنىشىغا سەۋەب بولغان. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ 26-نويابىر كۈنى بەرگەن خەۋىرىدە بۇ ۋەقەنىڭ بەزى تەپسىلاتى بېرىلگەن بولۇپ، خىتاينىڭ قامال سىياسىتىنىڭ بۇ پاجىئەنىڭ ئاساسلىق سەۋەبچىسى ئىكەنلىكى ۋە يەرلىك ئاھالىنىڭ بۇنىڭغا قارشى قوزغىلىپ، بۇ سىياسەتنى ئەمەلدىن قالدۇرۇشنى تەلەپ قىلغانلىقى كۆرسىتىلگەن. خەۋەردە بېرىلگەن مەلۇماتلارغا قارىغاندا، 24-نويابىر كۈنى كەچتە ئۈرۈمچىدە يۈز بەرگەن ئوت كېتىش ۋەقەسىگە بىنانىڭ 15-قەۋىتىدىكى توك مەنبەسى سەۋەب بولغان. بۇ قەۋەتتىن تۇتاشقان ئوت 21-قەۋەتكىچە كىرگەن. ئوت ئۆچۈرۈش ئەترىتى بىنانىڭ ئەتراپىدىكى قاتمۇقات قامال ۋە توساقلارنى چۇۋۇپ، بىنانىڭ يېنىغا كېلىپ ئوتنى ئۆچۈرۈپ بولغۇچە ئوت ئۇلغىيىپ كەتكەن ۋە 3 سائەتكىچە بۇ ئوت قەۋەتمۇ قەۋەت ئۆرلەپ كۆيۈۋەرگەن. خىتاي ھۆكۈمىتى 25-نويابىر كۈنى بۇ ۋەقەدە ئۆلۈپ كەتكەنلەرنىڭ 10، يارىلانغانلارنىڭ توققۇز ئادەم ئىكەنلىكىنى ئېلان قىلغان. ئەمما ئىجتىمائىي تاراتقۇلاردا چوڭ-كىچىك بولۇپ ئاز دېگەندە 44 ئادەمنىڭ ئۆلۈپ كەتكەنلىكى ھەققىدىكى ئۇچۇرلار تارقالغان. خىتاينىڭ 100 كۈندىن ئارتۇق ۋاقىتتىن بېرى شەرقىي تۈركىستاندا يولغا قويۇۋاتقان خىتاي ۋىرۇس يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈش سىياسىتى داۋامىدا بەزى جايلاردا ئاچلىق ۋە كېسەللىكتىن ئۆلۈپ كېتىش پاجىئەلىرى كۆرۈلگەن. بۇ قېتىم ئوت ئاپىتى يۈز بەرگەن تەڭرىتاغ رايونى يۇقىرى دەرىجىلىك خەتەرلىك رايون دەپ بېكىتىلگەن ۋە ئاھالىلەرنىڭ سىرتقا چىقىشى چەكلەنگەن. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، ئۈرۈمچى شەھىرىنىڭ باشلىقى مەمتىمىن قادىر 25-نويابىر كۈنى كەچتە ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئاھالىلەردىن كەچۈرۈم سورىغان ۋە بۇ ئوت ئاپىتىنى تەكشۈرىدىغانلىقىنى ئېيتقان. ئەمما ھۆكۈمەت دائىرىلىرى بۇ يىغىندا ئۆزلىرىنى ئاقلاپ، ئوت ئۆچۈرۈش ئېغىزىغا توساق قويۇلمىغانلىقىنى، ئاھالىلەرنىڭ بىنادىن چۈشۈپ پائالىيەت قىلىشىغا رۇخسەت قىلىنغان بولسىمۇ، بەزى كىشىلەرنىڭ ئۆزىنى قۇتقۇزۇش ئىقتىدارى تۆۋەن بولغاچقا، ئاپەتتىن ئۆزىنى ۋاقتىدا قۇتۇلدۇرالمىغانلىقىنى بايان قىلىشقان. ئەمما ئەھۋالدىن خەۋەردار كىشىلەر ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىلىرىدە بۇنىڭ يالغانلىقىنى ئاشكارىلىغان. خىتاينىڭ ئاتالمىش يۇقۇمنى تىزگىنلەش تەدبىرى تۈپەيلىدىن بۇ بىنادىكى نۇرغۇن ئاھالىلەر ئۆيىگە سولاپ قويۇلغان. بىر خىتاي قىزمۇ بۇنىڭ توغرىلىقىنى ئىسپاتلاپ، سىن كۆرۈنۈش تارقاتقان. ئۇنىڭ ئېيتىشىچە، بۇ بىنا يۇقىرى دەرىجىلىك خەتەرلىك رايونغا تەۋە. شۇڭا ئۇنىڭ دەرۋازىسىدىن تارتىپ كىرىش ئىشىكلىرىگىچە ھەممىسى تاقاق. ئوت ئۆچۈرۈش ئەترىتىمۇ قاتمۇقات توساقلاردىن ئۆتۈپ، بىناغا يېقىنلىشىپ بولغۇچە 2 سائەت ۋاقىت ئۆتۈپ كەتكەن، دېگەن. ئۈرۈمچىدە يۈز بەرگەن ئوت ئاپىتى خىتاي پۇقرالىرىنىڭ شى جىنپىڭنىڭ ھاكىمىيىتىنىڭ قامال سىياسىتىگە بولغان غەزەپ-نەپرىتى ۋە قارشىلىق ھەرىكىتىنى قوزغىغان بولۇپ، ئۈرۈمچىدە نامايىشقا چىققان خىتاي پۇقرالىرى بىناغا ئوت كېتىش ۋەقەسىدە ئۆلگەن نارەسىدە بالىلارنى مىسالغا ئېلىپ تۇرۇپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ خىلمۇخىل كىرىزىس ۋە پاجىئەلەرگە سەۋەب بولۇۋاتقان قامال سىياسىتىنى قاتتىق ئەيىبلىگەن. بۇ ۋەقەدىن كېيىن خىتاينىڭ ھەرقايسى شەھەرلىرىدە ئۈرۈمچىدىكى ئوت ئاپىتىدە قازا قىلغانلارغا ماتەم بىلدۈرۈش بىلەن خىتاي ۋىرۇسى يۇقۇمىنى تىزگىنلەش سىياسىتىگە قارشى نامايىش ئۆتكۈزۈلگەن. كۆپلىگەن خىتاي پۇقرالىرى بۇ قارشىلىقنى سىياسىي ھەرىكەتكە ئايلاندۇرغان بولۇپ، بۇ 1989-يىلدىن بېرى كەم كۆرۈلگەن ئىجتىمائىي ھادىسە ئىكەن. خىتاي ھۆكۈمىتىنىڭ قامال سىياسىتىنىڭ ئېغىر زىيانكەشلىكىگە ئۇچرىغان شاڭخەي ئاھالىسىمۇ بۇ ۋەقەدىن كېيىن نامايىش كۆتۈرۈپ، دۆلەتنىڭ بارلىق ھوقۇقى خەلققە مەنسۇپ، دۆلەت كىشىلىك ھوقۇققا ھۆرمەت قىلىشى كېرەك، بىز ئۆز ھوقۇقىمىزنى قايتۇرۇۋېلىشىمىز كېرەك، شى جىنپىڭ تەختتىن چۈش، شى جىنپىڭ تەختتىن چۈش دەپ شوئار توۋلىغان. چېڭدۇ شەھەر ئاھالىسى نامايىش قىلىپ، بىزگە ئەركىنلىك ۋە دېموكراتىيە كېرەك، بىزگە پۇقرالىق ھوقۇق كېرەك دەپ شوئار توۋلىغان. ئۈرۈمچى شەھەرلىك خەلق ھۆكۈمىتى ئۇچۇر ئىشخانىسى 28-نويابىر كۈنى ئەتىگەندە جەمئىيەتتىكى نورمال ئىشلەپچىقىرىش ۋە تۇرمۇش تەرتىپىنى ئەسلىگە كەلتۈرۈشنى تېزلىتىدىغانلىقىنى ئېلان قىلغان. خىتاي دۆلەت تاراتقۇلىرى مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ خەۋەر قىلىشىچە، ئۈرۈمچى ئايرودرومى ئاتالمىش شىنجاڭ ئىچى ۋە سىرتىدىكى نۆۋەتچى ئايروپىلانلارنى تەدرىجىي ئەسلىگە كەلتۈرىدىكەن. قانۇن بىلەن ئىدارە قىلىش كۈندىلىك گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئۈرۈمچى 29-نويابىر كۈنىدىن باشلاپ تېز ئەشيا ئوبوروت كارخانىلىرىنىڭ تىجارىتىنى ئەسلىگە كەلتۈرۈپ، خەتەرلىك رايونلاردىكى خەلق ئاممىسىغا نۇقتىدىن تارقىتىش مۇلازىمىتى بىلەن تەمىنلەشنى قارار قىلغانلىقىنى بىلدۈرگەن. لېكىن خەلق بۇ ھەرىكەتنى ئاۋامنىڭ غەزىپىنى بېسىشقا ئۇرۇنغان كۆز بوياش ئويۇنلىرى دەپ قارىغان ئىكەن. خىتاي دائىرىلىرى ئېلان قىلغان ئەڭ يېڭى دوكلاتتا پۈتۈن مەملىكەتتىكى خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىش سانى يەنە بىر يېڭى رېكورتنى ياراتقانلىقىنى، يۇقۇم ئەھۋالىنىڭ ئىنتايىن ئېغىر ۋە مۇرەككەپ ئىكەنلىكىنى، ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش تەدبىرلىرىنى تەۋرەنمەي يولغا قويۇش كېرەكلىكىنى بىلدۈرۈپ، بارلىق جايلاردا ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش پىلانىنىڭ توققۇزىنچى نۇسخىسىدا چىڭ تۇرۇشى، 20 ئەلالاشتۇرۇش تەدبىرلىرىنى يولغا قويۇشى، قەتئىي تەۋرەنمەي شەكلىنى ئۆزگەرتمەسلىك كېرەكلىكىنى تەكىتلىگەن ئىكەن. بۇنىڭغا قارىتا بىر قىسىم كىشىلەر ئاللىبۇرۇن توردا ئاق قەغەز ھەرىكەت تەكلىپىنى ئېلان قىلىپ، خىتاي ئاممىسىنى ھۆكۈمەتنىڭ قاتتىق تاقاش ۋە كونترول قىلىش تەدبىرلىرى ئالدىدا ھەمكارلاشماسلىق پوزىتسىيەسىنى قوللىنىشقا چاقىرغان. قانچىلىك كىشىنىڭ بۇ تەشەببۇسقا ئاۋاز قايتۇرىدىغانلىقىنى ۋە باتۇرلۇق بىلەن بىر ۋاراق ئاق قەغەز تۇتۇپ ھۆكۈمەتكە ياق دەيدىغانلىقىنى پەرەز قىلىش تەس ئىكەن. ئەمما بەزى كۆزەتكۈچىلەر ئويلىمىغان يەردىن ئاق قەغەز سەپەرۋەرلىكنىڭ ھۆكۈمەتنىڭ نۆل كېلىشىم سىياسىتى ۋە قۇلۇپلاشنىڭ داۋاملىشىشىغا ئەگىشىپ، تېخىمۇ چوڭ ۋە تېخىمۇ كەڭ كۆلەمدە ھۆكۈمەتكە قارشى تۇرۇش پائالىيىتىگە تەرەققىي قىلىش ئېھتىماللىقى بارلىقىنى بىلدۈرگەن. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دائىرىلىرى 24-نويابىر ئۈرۈمچىدىكى ئوت ئاپىتى ھەققىدە ئاچقان ئاخبارات يىغىنىدا ئوت كەتكەن بىنا جايلاشقان ئاھالىلەر رايونىنىڭ يۇقۇم كارانتىنىسى بويىچە يېنىك كېسەل رايونى ئىكەنلىكى، بىنادىكى ئاھالىلەرنىڭ سىرتقا چىقىپ كىرىش ئىمكانىيىتى بارلىقىنى تىلغا ئالغان. ئەمەلىيەتتە ئىجتىمائىي تاراتقۇلاردىكى يۈزلەرچە سىن كۆرۈنۈشلەردىن بىنانىڭ پۈتۈن ئىشىكلىرىنىڭ قۇلۇپ سېلىقلىق، ھەتتا پايات قىلىۋېتىگلىك ھالەتتە ئىكەنلىكى مەلۇم ئىدى. ئەركىن ئاسىيا رادىيوسى مۇخبىرىنىڭ تېلېفون زىيارىتىدە بىنانىڭ ئىشىكلىرى ھەققىدە نۇقتىلىق ھالدا سوئال سورىغاندا، ئۈرۈمچى باخۇلياڭ ساقچىخانا خادىمى ۋەقە ھەققىدە ئاخبارات يىغىنىدىكى ئۇچۇرلارنى ئاساس قىلىشىمىزنى ۋە ئىغۋا سۆزلەرگە ئىشەنمەسلىكىمىزنى تەۋسىيە قىلىش بىلەن بىرلىكتە، ئۆلگەنلەر سانىنىڭ كۆپىيىپ كېتىشىدە بىنانىڭ ئىشىكلىرىنىڭ تاقاق بولۇشىنىڭ ھەل قىلغۇچ رول ئوينىغانلىقىنى ئىنكار قىلمىغان. بەختىيول ساقچىخانا خادىمى ئۆزىنىڭ يارىدارلارنى قۇتقۇزۇش ئۈچۈن بىنانىڭ ئىچىگە نېمە ئۈچۈن كىرمىگەنلىكىنى سورىغاندا، ئىشىكلەر تاقاق دەپ جاۋاب بەرگەن. ئۇ بۇ ھەقتە ئىلگىرىلەپ سورالغان سوئاللارغا جاۋاب بېرىشنى رەت قىلغان. خىتاينىڭ ئاخبارات يىغىنىدا يەنە ۋەقەدە ئۆلگەنلەر سانى 10، يارىدارلار سانى توققۇز دەپ بىلدۈرگەن. ئەمما ئوت يالقۇنى ۋە ئىس تۈتەكلەرنىڭ 15-قەۋەتتىن باشلاپ يەتتە قەۋەتنى قاپلىغانلىقىدەك رېئاللىقنى كۆرۈپ تۇرغان ئاھالىلەر بۇ ئۇچۇرغا قىلچە ئىشەنمىگەن. ئاھالىلەردىن بىرى بىنا ئىشىكلىرىنىڭ تاقالغانلىقىدەك رېئاللىقنى يوشۇرغان خىتاي دائىرىلىرىنىڭ ئۆلۈم سانىنى تەبىئىي ھالدا يوشۇرىدىغانلىقىنى بايان قىلغان. ئۇ دوختۇرخانا ساھەسىدىن ئاڭلىغانلىرىغا ئاساسەن، ئاز دېگەندە 40تىن ئارتۇق كىشى ئۆلگەنلىكىنى تىلغا ئالغان. بۇ ئاھالە تەمىنلىگەن تېلېفون نومۇرىغا ئاساسەن، يارىدارلارنى داۋالاشقا قاتناشقان مەلۇم بىر دوختۇرخانا خادىمىدىن مەلۇمات سورىغاندا، ئۇ ئۆزى ئىشلىگەن بۆلۈمگە بەش يارىدارنىڭ ئېلىپ كېلىنگەنلىكى ۋە بەشىنىڭلا ساقايماي جان ئۈزگەنلىكىنى ئاشكارىلىغان. باشقا بۆلۈملەرگە قانچىلىك يارىدارلار ئېلىپ كېلىنگەنلىكىنى سورىغاندا، بۇنىڭدىن خەۋەرسىزلىكىنى ئېيتتى. ھۆكۈمەت ئېلان قىلغان سانغا ھۆكۈمەت خادىملىرىنىڭمۇ ئىشەنمىگەنلىكىنى تىلغا ئالغان بىر خادىم، ئاڭلىغانلىرىغا ئاساسەن، توققۇز كىشىنىڭ كۆيۈپ ئۆلگەنلىكى، 10 نەچچە كىشىنىڭ بولسا ئىسسىقتا بوغۇلۇپ ئۆلگەنلىكى ۋە جەمئىي 26 كىشى ئۆلگەنلىكىنى بايان قىلغان. ئىنكاس قىلىنىشىچە، ئوت ئۆچۈرۈش خادىملىرى پەقەت بىناغا ئۇزاقتىن سۇ چېچىش، ئەتراپقا ماشىنا يىغىۋېلىش بىلەن بولغان. ئەمما بىنانىڭ ئىشىكىنى تېزدىن چېقىش ۋە بېسىپ كىرىشكە ئۇرۇنمىغان. بەزى ئاھالىلەر ئوت خادىملىرىنىڭ خەتەردىن قورققانلىقىنى بايان قىلسا، يەنە بەزىلىرى ئىشىكنى ئېچىشتا يۇقىرىدىن، يەنى مەركەزدىن بۇيرۇق كۈتكەنلىكىنى ئىلگىرى سۈرگەن. 119 جىددىي قۇتقۇزۇش قوماندانلىق مەركىزى ئوت كېتىشنىڭ سەۋەبى، ئوتنىڭ ئۇلغىيىشى ۋە ئۆلۈمنىڭ كۆپىيىشىدىكى سەۋەب ۋە جاۋابكارلار ئۈستىدە تەكشۈرۈش ئېلىپ بېرىلىۋاتقانلىقىنى مەلۇم قىلغان. ئەمما ئاھالىلەر بۇ ئوت ئاپىتى ۋە ئۇنىڭ زىيان-زەخمەتلەرگە قامال سەۋەب بولغانلىقى ۋە جاۋابكارلىقنىڭ ھەر دەرىجىلىك ھۆكۈمەت ئىكەنلىكىنى تەكىتلەشكەن. شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستاننىڭ ئالتاي كۆكتوقاي ناھىيەسىنىڭ قار بۇلغۇن يېزىسىدا قار ئاپىتى يۈز بېرىپ، سەككىز مالچى يوقاپ كەتكەن. 24-ئۆكتەبىردىن باشلاپ ياغقان قار قېلىن قارغا ئايلانغان ۋە نۇرغۇن مالچىلار ۋە ماللار تاغدا قاپسىلىپ قالغان بولۇپ، سەككىز قازاق مالچى يوقاپ كەتكەن، نۇرغۇن قوي، كالا ۋە تۆگىلەر قارنىڭ ئاستىدا قېلىپ ئۆلگەن. مەھەللىلەر قاتتىق كارانتىن قىلىنغانلىقى ئۈچۈن، ئومۇمىي خەلق ۋاقتىدا بېرىپ قۇتقۇزۇش ئېلىپ بارالمىغان. نەتىجىدە نۇرغۇن ئاپەتنىڭ يۈز بېرىشىگە سەۋەب بولغان. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، تاغدا قېلىپ قالغان مالچىلار كارانتىن سەۋەبلىك مەھەللىگە كىرەلمىگەن. ئاچلىق ۋە سوغۇقتىن دالدىلانغۇدەك كىيىم-كېچەك ئېلىش ئۈچۈن مەھەللىگە كىرەلمىگەن. بۇنىڭدىن خەۋەردار بولغان قارىيۇلغۇن يېزىسىدىكى ئۇرۇق-تۇغقان، تولىمۇ قوشنىلار سەپەرۋەرلىككە كېلىپ، بىر نەچچە مالچىنى ۋە بىر قىسىم قاردا ئۆلمەي قاپسىلىپ قالغان مال-چارۋىلارنى قۇتۇلدۇرۇپ قالغان. ئەمما يەتتە-سەككىز مالچىنىڭ تا بۈگۈنگىچە خەۋىرىنى ئالالمىغان. كۆرۈلۈپ تۇرۇپتۇكى، خىتاي كوممۇنىستلىرى كېسەلنى باھانە قىلىپ، قازاق خەلقلىرىنىمۇ يوقاتماقچى. 24-نويابىر كۈنى كەچ سائەت 19دىن 49 مىنۇت ئۆتكەندە، ئۈرۈمچى شەھىرى تيەنشەن رايونىنىڭ شەرققە ئايلانما، يەنى دۇڭخۇەن بازىرىنىڭ يېنىدىكى جيەنشۈن ئېگىز قەۋەتلىك تۇرالغۇ بىناسىدا ئوت ئاپىتى يۈز بېرىپ، 44 ئادەم قازا قىلغان. ئوت ئاپىتى 15-قەۋەتتىن باشلانغان بولۇپ، 21-قەۋەتكىچە تۇتاشقان. ئىس-تۈتەك ئۈستۈنكى قەۋەتكە يەتكەن. ئوت تەخمىنەن 3 سائەت كۆيگەن. 30-نويابىر كۈنى سەھەر سائەت 4تە ئىستانبۇل خىتاي كونسۇلى ئالدىدا 1000دىن ئارتۇق شەرقىي تۈركىستان خەلقى كەڭ كۆلەملىك نامايىش ئۆتكۈزۈش ئارقىلىق شېھىت بولغانلارغا ماتەم بىلدۈردى. ئاپىسى ۋە ئەڭ كىچىكى 3 ياشلىق قېرىنداشلىرىدىن ئايرىلىپ قالغان ئائىلە تاۋابىئاتلىرىدىن مۇھەممەد مەمتىلى تۈركىيە ساقچىلىرىغا شېھىتلارنىڭ رەسىمىنى كۆرسىتىپ گۇۋاھلىق بەردى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خىتاي ھۆكۈمىتىگە شەرقىي تۈركىستاندا ھەر خىل باھانىلەر بىلەن ئادەم ئۆلتۈرۈۋاتقان فاشىست ھەرىكىتىڭنى توختات دەپ شوئار توۋلىدى. شۇنداقلا پۈتۈن دۇنياغا خىتاي كوممۇنىستلارنىڭ بۇ قىلمىشىنىڭ جاۋابكارلىقىنى سۈرۈشتە قىلىشقا چاقىردى. ئۈرۈمچىدىكى ئوت ئاپىتىدىن كېيىن خىتاي 10 نەچچە شەھەردە ئوتتۇرىغا چىققان خەلق نامايىشىغا قارىتا ئامېرىكا ھۆكۈمىتى 28-نويابىر كۈنى رەسمىي ئىنكاس قايتۇردى. ئاقساراينىڭ بۇ ھەقتىكى باياناتىدا بۇ نامايىشلار توغرىسىدا بىز ئۇزۇندىن بۇيان ئامېرىكا ۋە باشقا جايلاردىكى ھەممىلا كىشىنىڭ تىنچ شەكىلدە نامايىش قىلىش ھوقۇقى بار دەپ كېلىۋاتىمىز. دۆلەت بىخەتەرلىك كېڭىشىنىڭ باياناتچىسى جون كىربى بۇ ھەقتە مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بېرىپ، پىرېزىدېنت دۇنيادىكى نامايىشچىلار ھەققىدە سۆز قىلمايدۇ. ئۇلارنىڭ ئۆزلىرى بۇ توغرىلىق سۆز قىلىدۇ، دېگەن. نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ 28-نويابىردىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، ئاقساراينىڭ خىتايدىكى نامايىشلار ھەققىدىكى باياناتى ئۇلارنىڭ ئىراندىكى خەلق نامايىشىغا قارىتا ئېلان قىلغان سۆزلىرىگە سېلىشتۇرغاندا سۇس بولغان. شۇ سەۋەبتىن ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى تېد كرۇز ئۆزىنىڭ بۇ ھەقتىكى باياناتىدا تېخىمۇ كۈچلۈك قىلىپ، خىتاي ھۆكۈمىتى ۋىرۇسنىڭ مەنبەسى ۋە ئاقىۋىتى ھەققىدە ئىزچىل يالغان سۆزلەپ كېلىۋاتىدۇ. ئەمدى بولسا بۇ ئىشلار ئۇلارنىڭ سىستېمىلىق ھەقلەر دەپسەندىچىلىكى، جۈملىدىن شىنجاڭدىكى داۋام قىلىۋاتقان قىرغىنچىلىق قىلمىشلىرى بىلەن بىر يەردىن چىقىۋاتىدۇ، دېگەن. جەنۇبىي خىتاي سەھەر پوچتىسى گېزىتى بۇ خىل كۈچلۈك تەنقىدنى ئىپادىلىگەنلەردىن يەنە ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ رەئىسلىكىنى ئۈستىگە ئېلىشقا تەييارلىق قىلىۋاتقان كېۋىن ماككارتىنىڭمۇ بارلىقىنى، ئۇنىڭمۇ تېد كرۇزغا ئوخشاش پىكىردە ئىكەنلىكىنى ئالاھىدە ئەسكەرتكەن. 24-نويابىر كۈنى ئۈرۈمچىدە يۈز بەرگەن ئوت ئاپىتى سەۋەبىدىن كېلىپ چىققان تراگېدىيەگە نارازىلىق بىلدۈرۈش ئۈچۈن، 30-نويابىر كۈنى ئىستانبۇلدىكى خىتاي كونسۇلخانىسى ئالدىدا جەم بولغان ئۇيغۇرلارنى تۈرك ساقچىلىرى قاتتىق قوللۇق قىلىپ، تارقاپ كېتىشكە زورلاپ، تۇتقۇن قىلىپ، چېگرادىن چىقىرىۋېتىش بىلەن تەھدىت قىلغان. نامايىشچىلار ساقچىلارنىڭ ئۆزلىرىنى خىتاي كونسۇلخانىسى ئالدىدىن يىراقلاشتۇرۇشىغا ئولتۇرۇۋېلىپ قارشىلىق كۆرسەتكەن. نامايىشچىلار قوللىرىدا ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق ۋە ئۈرۈمچىدىكى ئوت ئاپىتىدە شېھىت بولغان ئۇيغۇرلارنىڭ رەسىملىرىنى كۆتۈرگەن ھالدا، «قاتىل خىتاي ھېساب بەرسۇن» دېگەندەك شوئارلارنى توۋلىغان. تۈركىيە ساقچىلىرى نامايىشچىلارنى خىتاي كونسۇلخانىسى ئالدىدىن كېتىش ھەققىدە ئاگاھلاندۇرۇش بەرگەن ۋە بەزىلىرىنى قولدىن تۇتۇپ سۆرەپ كونسۇلخانا ئالدىدىن يىراقلاشتۇرۇشقا ئۇرۇنغان. بىراق نامايىشچىلار چېكىنمەستىن ئورنىدا چىڭ تۇرۇپ شوئار توۋلاشنى داۋام قىلغان. خىتاي كونسۇلخانىسى ئالدىدىكى نامايىشچىلارغا ئۆزىنى ساقچى باشلىقى دەپ تونۇتقان ۋە بېشىغا شەپكە كىيىۋالغان پۇقراچە كىيىنگەن بىر كىشى ئەسەبىيلەرچە ۋارقىراپ، «بىردەمدىن كېيىن ھەممىڭلارنى سۈپۈرۈپ تازىلايمىز، تۇتقۇن قىلىپ چېگرادىن چىقىرىۋېتىمىز» دېگەندەك سۆزلەرنى قىلغان. نامايىشچىلار تېخىمۇ غەزەپلىنىپ، تىركىشىپ نامايىشنى داۋاملاشتۇرغان. ئۇ ساقچىنىڭ بۇ سۆزلىرىنى ئۆز ئىچىگە ئالغان سىن كۆرۈنۈش ئىجتىمائىي تاراتقۇلاردا كەڭ تارقالغاندىن كېيىن، قاتتىق نارازىلىق ۋە غۇلغۇلا پەيدا قىلغان. ۋەقە يۈز بەرگەندىن كېيىن كۆپلىگەن تۈرك خەلقى نامايىش مەيدانىغا يېتىپ بېرىپ، ئۇيغۇرلارنىڭ يېنىدا ئىكەنلىكىنى ۋە قوللايدىغانلىقىنى ئىپادىلىگەن. ساقچىلارنىڭ قىلمىشى تۈركىيەدە قاتتىق غۇلغۇلا قوزغىغاندىن كېيىن، تۈركىيە ئىچكى ئىشلار مىنىستىرى سۇلايمان سويلۇ ئىستانبۇلدا ئۆتكۈزۈلگەن نامايىشتا تۈرك ساقچىلارنىڭ ئۇيغۇرلارغا قوللانغان قاتتىق قول مۇئامىلىسىگە قارىتا ئۆزىنىڭ تىۋىتتېر ھېسابىدىن بايانات ئېلان قىلىپ، ئۇيغۇرلاردىن كەچۈرۈم سورىغان ۋە بۇ كۆڭۈلسىز ۋەقە ئۈستىدىن تەكشۈرۈش ئېلىپ بېرىشنىڭ باشلانغانلىقىنى بىلدۈرگەن. بۇ ۋەقە توغرىسىدا ئىستانبۇل ساقچى ئىدارىسىمۇ بايانات ئېلان قىلىپ، مەزكۇر ساقچى خادىمىنىڭ چېكىدىن ئاشقان ئىپادە قوللىنىپ خاتا چۈشىنىشكە سەۋەب بولغانلىقىدىن ئەپسۇسلانغانلىقىنى بىلدۈردى ۋە بۇ توغرىدا ئىنچىكىلىك بىلەن تەكشۈرۈش ئېلىپ بېرىۋاتقانلىقىنى ئىپادىلىدى. ئالدىنقى ھەپتە ئاخىرىدا خىتاينىڭ نۇرغۇن شەھەرلىرىدە يۈز بەرگەن خىتاي ۋىرۇسى قامىلىغا قارشى تۇرۇش ھەرىكىتى، ئاق قەغەز ئىنقىلابى خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ رەھبىرى شى جىنپىڭغا مىسلى كۆرۈلمىگەن رىقابەت پەيدا قىلغان ۋە دۇنيانىڭ دىققىتىنى قوزغىغان. چەت ئەلدىكى 40تىن ئارتۇق خىتاي ئۆكتىچىسى، دېموكراتىيەنى تەشەببۇس قىلىش ھەرىكىتىنىڭ رەھبەرلىرى، ئالىملار ۋە مۇستەقىل يازغۇچىلار بىرلىكتە خىتاي خەلقىگە يازغان خەت ۋە مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيى رەئىسى لى جاڭشۇ، باش مىنىستىر لى كېچاڭ ۋە خەلق سىياسىي مەسلىھەت يىغىنىنىڭ رەئىسى ۋاڭ ياڭغا ئوچۇق خەت يېزىپ، شى جىنپىڭنىڭ خىتاي ۋىرۇسى يۇقۇمىنى دەسلەپكى قەدەمدە يوشۇرۇپ، يۇقۇمنىڭ دۇنيا مىقياسىدا تارقىلىشىنى كەلتۈرۈپ چىقىرىش جىنايىتىنى تەكشۈرۈپ، ئۇنى يامان غەرەزدە دەپ ھېسابلاپ، جاۋابكارلىقنى سۈرۈشتە قىلىش كېرەكلىكىنى، شى جىنپىڭنىڭ زالىم قانۇنلىرىنى ئىجرا قىلغانلىقى ئۈچۈن ھەر ساھەدىكى پارتىيە ۋە ھۆكۈمەت ئەمەلدارلىرىنى تەكشۈرۈپ جاۋابكارلىققا تارتىش كېرەكلىكىنى، شى جىنپىڭنى ئاساسىي قانۇنغا خىلاپ ھالدا ئوغرىلىغان بارلىق دۆلەت ھوقۇقىدىن مەھرۇم قىلىشىنى ھەمدە ئۇنى ھەربىي كۈچ ئىشلىتىپ دۆلەت ئورگانلىرىنى گۆرۈگە ئېلىۋېلىش ۋە دۆلەت ھوقۇقىنى ئاغدۇرۇش جىنايىتى بىلەن جىنايى جاۋابكارلىققا تارتىش قاتارلىق 10 ماددىلىق جىددىي مۇراجىئەتنامە يازغان. ئامېرىكا دۆلەت مەجلىسىدە مۇزاكىرە قىلىنىۋاتقان ئۇيغۇرلار ھەققىدىكى قانۇن لايىھىسىدىن ئۇيغۇر سىياسىتى قانۇن لايىھىسى 1-دېكابىر كۈنى چۈشتىن كېيىن 17گە قارشى 104 ئاۋاز بىلەن ئامېرىكا ئاۋام پالاتاسىدا مۇتلەق يۇقىرى ئاۋاز بىلەن ماقۇللاندى. بۇ قانۇن لايىھىسىنى 2022-يىلى 7-ئاپرېل كۈنى ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى ماركو روبىيو، ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى ياڭ كىم ۋە ئامى بېرا قاتارلىقلار ئامېرىكا دۆلەت مەجلىسىدە تونۇشتۇرغان. شۇنىڭدەك، بۇ قانۇن لايىھەسى ئارقىلىق خىتاي كوممۇنىستىك پارتىيەسى رەھبەرلىك قىلىۋاتقان خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارىتا ئىجرا قىلىۋاتقان تۈرلۈك زىيانكەشلىكلىرىنى چەكلەش ھەمدە ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى ئەھۋالىنىڭ ياخشىلىنىشىغا تۈرتكە بولۇش نىشان قىلىنغان. شۇ قېتىملىق تونۇشتۇرۇش يىغىنىدا ماركو روبىيو خىتاي كومپارتىيىسى ئۇيغۇرلار ۋە باشقا تۈركىي تىللىق خەلقلەرگە يۈرگۈزۈۋاتقان قىرغىنچىلىق ۋە كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىك قىلمىشلىرىنى قەبىھ يوسۇندا داۋام قىلدۇرۇۋاتقاندا، ئامېرىكا ھۆكۈمىتى بۇ قاباھەتلەرگە سۈكۈت قىلسا بولمايدۇ. شۇڭا مەن دۆلەت مەجلىسىدىكى بارلىق قېرىنداشلىرىمنى بۇ قانۇن لايىھىسىنى ماقۇللاشقا ئاۋاز بېرىشكە دەۋەت قىلىمەن، دېگەن. مەزكۇر قانۇن لايىھىسىگە ئاۋاز بېرىش 1-دېكابىر كۈنى چۈشتىن كېيىن ئۆتكۈزۈلگەن. ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى ئايرىم-ئايرىم سۆز قىلىپ، ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان زىيانكەشلىكلەرنىڭ ھېلىمۇ داۋام قىلىۋاتقانلىقىنى، شۇڭا بۇ جەھەتتە ئامېرىكا ھۆكۈمىتى تېخىمۇ ئەمەلىي ھەرىكەتلەردە بولۇشى لازىملىقىنى، بۇنداق ئەھۋالدا ئۇيغۇر سىياسىتى قانۇن لايىھىسىنى ماقۇللاشنىڭ بۇنىڭدىكى بىر مۇھىم قەدەم ھېسابلىنىدىغانلىقىنى تەكىتلىگەن. مەزكۇر قانۇن لايىھىسىنىڭ ماقۇللىنىشى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زىيانكەشلىكلىرى ۋە قىرغىنچىلىقلىرى ئىزچىل داۋام قىلىۋاتقان بىر پەيتكە توغرا كەلگەن بولۇپ، ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتى ئۈچۈن ئېلىپ ئېيتقاندا زور تارىخىي ئەھمىيەتكە ئىگە دەپ قارالماقتا. تېخىمۇ مۇھىمى، بۇ قانۇن لايىھىسى ئۇيغۇرلار ھەققىدە ماقۇللانغان ئىلگىرىكى قانۇنلاردىنمۇ كۈچلۈك يوسۇندا ئوتتۇرىغا چىقىپ، ئامېرىكا ھۆكۈمىتى ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنى ئۇيغۇرلار ھەققىدە بىر قاتار ئەمەلىي ھەرىكەتلەرنى قىلىشقا مەجبۇرلايدىكەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە لاگېر شاھىتلىرىدىن تەركىب تاپقان بىر ھەيئەت 29-نويابىر كۈنى ئاۋسترالىيەنىڭ ئادىلات شەھىرىدىكى جەنۇبىي ئاۋسترالىيە يەرلىك پارلامېنتىدا گۇۋاھلىق بېرىپ، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئېغىر ۋەزىيىتى توغرىسىدا ئەتراپلىق مەلۇمات بەرگەندىن كېيىن، تەلەپلىرىنى يەتكۈزگەن. پارلامېنت ئەزالىرى تەلەپلەرنى ئاڭلىغاندىن كېيىن، بەزى ۋەدىلەرنى بەرگەن. ئاۋسترالىيە ئۇيغۇر جەمئىيىتى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئاۋسترالىيە تەڭرىتاغ خانىم-قىزلار جەمئىيىتى بىرلىكتە ئۇيۇشتۇرغان جەنۇبىي ئاۋسترالىيە شتاتلىق پارلامېنتىدا ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش يىغىنىدا لاگېر شاھىتلىرىدىن قەلبىنۇر سىدىق ۋە ئۆمەر بەكالى گۇۋاھلىق بەرگەندىن سىرت، زۇمرەتئاي ئەركىن ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئېغىر ۋەزىيىتى ۋە ئۇيغۇر دەۋاسىنىڭ نۆۋەتتىكى يۈزلىنىشى توغرىسىدا مەلۇمات بەرگەن. دوكلات بېرىش يىغىنىنىڭ ئاخىرىدا يىغىن ئەھلى دوكلات بەرگۈچىلەردىن سوئال سورىغان. 20 ئەتراپىدا يەرلىك پارلامېنت ئەزاسى ئۇيغۇر ھەيئەتنىڭ تەلەپلىرىنى ئاڭلىغاندىن كېيىن، مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنىڭ ئاۋسترالىيەگە ئېلىپ كىرىلىشىنى چەكلەشكە ئوخشاش بىر قاتار مەسىلىلەرنى ھەل قىلىش ئۈچۈن كۈچ چىقىرىدىغانلىقى توغرىسىدا ۋەدە بەرگەن. مەزكۇر ھەيئەت 29-نويابىردا جەنۇبىي ئاۋسترالىيە پارلامېنتىدا دوكلات بېرىۋاتقاندا، ئادىلاتتا تۇرۇۋاتقان كۆپ ساندىكى ئۇيغۇر پارلامېنت بىناسىنىڭ ئالدىدا خىتايغا قارشى نارازىلىق نامايىشى ئۆتكۈزگەن. مەزكۇر ھەيئەت ئاۋسترالىيەنىڭ پايتەختىدىكى فېدېراتسىيە پارلامېنتىدا ۋە سىدنېيدىكى شتاتلىق پارلامېنتىدا گۇۋاھلىق بېرىش يىغىنىغا ئىشتىراك قىلىپ، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلىشنى تەلەپ قىلغاندىن سىرت، بەزى كونكرېت تەلەپلەرنى ئوتتۇرىغا قويغان.